من معي؟ من انت يا اختي؟ زهراء. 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 من؟ فارس. من اين؟ أني عراقية. والنعم باهل العراق، يا مرحبا. تاج راسي، نورتني. الله يحفظك، وش تشتي الان، جوله؟ يلا نطلع جولة، يلا. والله بتغلبيني. باوع، اني لا لا احكم ولا انحكم، ولا اني اغلبك ولا انت تغلبني، هي مجرد تسلية. لا والله شكلك بتبهدلينا يا زهره، ما يصير. لا يا معود، خجلني. يا جماعه تدخلوا جوله، يا حول فعلا والورطه. تشتوا جوله؟ خليني اشوف جمهوري انا ماذا يقول، ايش يقولوا عندك انت؟ Guys، نلعب لو شنو؟ نلعب؟ شو تقولوا؟ اشوف الجمهور عندي ماذا يقول، هم يريدوا يعني جوله ولا لا؟ محمد الرحال، ما قريت والله. يا شباب، تريدوا العاب؟ العاب، بس لا تخيبوني قدامها، عيب. والله اني خو ما عندي حتى داعمين، الله وكيلك. انا المشكله انا لا ما احب الدعم هذا، بس يعني انا يلا خلوني اجرب، خلوني no go go، العب العب يا اسعد، العب. يلا guys، شدوا شدوا حيلكم وياي. لا تفضحونا يا شباب. لا تفضحونا، لا تفضحونا يا معودين. طيب، بسم الله، انا ساقبل، بسم الله. يلا بسم الله، وعلى الله توكلنا. والله شكلها ما تولع بي. يا شباب عندي، ارجوكم والله لا تخيبوا ظني، انا اول مره هلا. أعملها. امير الشمري. Guys، الاسئله راح اكرر كلامي. زهراء، اللي يريد يفوز بيك ويجعلك اميره بيته، شلون؟ شنو الوسيله؟ والله ما يلعب أعرف. جوله، يلعب جوله، يلعب، قولي له يلعب جوله. يلعب جوله، يفوزني الجوله. طيب يا جماعه، انا الان انا اول مره العب جوله على فكره، انا الان فايز ولا مهزوم؟ ايش عندي انا الان؟ والله حاليا انت ما شاء الله، بس guys، انا ليش هيجي؟ ليش هيجي ما حد واقف لي؟ يا شباب، لا يغركم هذا الحسن والجمال، انتم ادعموني بس، الله يرحم والديكم، دقوا بس، سيروا. بس سيروا. شوف. سيروا. الدعم ما شاء الله يمك زين والله، بس ثاني ما حد يكبس لي. يا رحمة، يا جماعة كبسوا لها، الله يكبسكم في جهنم، كبسوا لها، خلاص اللي عندي كبسوا لها. ال double انفتح، ال double انفتح، شدوا حيلكم، تقدرون تساعدوني بهذا الشيء لا لا؟ ابشر ابشر. والله أنا أول مرة أدخل جولة وبيقولوا يلا يلا، خلينا نكمل مع الأخت هذه بعدين. هي مجرد تسلية لا أكثر. أني معظم وقتي أقعد أسولف ويا العالم، أسولف، أحكي عن ضيمي، أحكي عن حياتي. وإيش حياتك؟ إيش عندك أنت؟ والله والله شو أحكي لك، ألف سالفة صايرة بي. إيش صار لك أنت؟ أنت في العراق ولا خارج العراق؟ لا، أنا طلعت خارج العراق، دا أسولف لهم أني شلون انظلمت، شلون أخذوا جهالي مني، شلون. من اللي أخذ جهالك منك؟ من أخذهم؟ والله أخذوا جهالي، أبوهم أخذ جهالي مني. فدوى لقلبك الرحال، والله أبوهم أخذهم مني، أخذ ثلاثة أطفال مني، وأسولف لهم عن وضعي واللي صار بي. مشكلة أني ما عندي لا صديقة ولا صديق ولا مرتبطة، خوش؟ في أي بلاد أنت؟ أني هسه بالإمارات، سكنت مقيمة بالإمارات. أحلى شيء، إذا دبي حلوة. اي دبي حلوة، بس يا عمو يا عمو، شنو يا راحة يا راحة اللي تخليك تنسى جهالك ضناك؟ يا راحة، لا تقنعني. طيب أسألك سؤال، أحلى جولة، أسألك أسئلة وأنت تردي. يلا، أنا حاضرة. والله وإذا فزتي، والله العظيم أقول للجماعة اللي يكبسوا لي يكبسوا لك أنت. من هالعين قبل هالعين. تبون، تعرفي تبون؟ لا، ما أعرف. ولا سمعتي بشيء اسمه تبون؟ لا. طيب، شنقريحة؟ ما أعرف، لا. طيب، من هو رئيس الجزائر؟ ما أعرف هاي المعلومات. هذا تليفون بحضني، تليفون ثاني عندي، okay؟ لا، لا تغش، لا تغشيش، لا ما تغشيش، لا اقدر، ما تغشيش. احب الغش، ما احب الغش. آه، لا تغش، يعني ما تعرفي لا تبون ولا شنقريحة ولا تعرفي ولا اعرف من مال هو؟ الجزائر الرئيس، لا. طيب، تعرفي زرتي أي منطقة يعني في شمال أفريقيا، مثلا المغرب، الجزائر، رحتي زرتيهم؟ امنيتي اروح للمغرب، امنيتي ليش؟ اروح ليش؟ للمغرب. المغرب، ليش المغرب تحديدا، ليش؟ هالقد ما ناسها طيبين، هالقد ما ناسها طيبين واهل اصول. عاشرتهم هنا بالامارات، شفت حسن نيتهم. علاء. شكرا علاء الدين. غشوا لي، ما احب الغش. لا تغششوا، لا تغششوا لها. خلاص، ما دام كم باقي للجولة هذه؟ دقيقة. الله يوفقك. ايش اسمك يا اختي؟ ايش اسمك؟ ايش اسمك؟ اني اسمي زهراء فارس. زهراء فارس، الله يكون في عونك يا زهراء، بس يا رب. انت للجميع، يساعد الكل يا رب ويرزقهم يا رب. ديري اخلصي النية بس عشان ربي يوفقك. بل بلا هذه، بلا بلا هذه الحاجات. شكرا يا سمينة، فدوى لقلبك حبيبة قلبي، ربي يرزقكم ان شاء الله. يلا، انت كملتي وانت الفائزة، مبروك عليكي. لا عمو، انت فزيت، عمو انت فزيت. لا لا، خلاص، انت بس ابحثي عن تبون شنقريحة، والله هذول بيفوديك في التعليقات. والله مبروك عليك، مبروك عليك. الله يحفظك، الى اللقاء، مع السلامة، مع السلامة.